سلام علیکم. سلام، آی مهندس. آقا، ده من دون خون مهندس. چره بره؟ مو ده احساس شرم کونم از می مهندسی. آخه چی بوبو؟ می همسایه مهندس راه و ساختمانه. اوتو لفظ قلم گب زنه، کت شلوار گران قیمت پوشنه. خب. بعد هر روز خوشه کیسه آشغال نینه پیاده‌رو مین. اینه امرا دعوا بایتم. اینه بوتم ای سرنگون سطل آشغال شهرداری بنه او طرفتر ده. تویی که ارواح تی دهن مهندس راه ساختمانی، خب راه ساختمان احترام بنی ده آقا. اصلا دلیل نبره بره. بو دکتر شناسدم، از صبح تا غروب نسخه سلامتی پیچنه مردومه به، و شو شده غلیان کشده. خیلی خنده‌دار بو. وا بدی اینه بابا، بیا حرف عوض کونیم. تو ای کتاب آیین دوستیابی دیل کارنگی بخوندی؟ نه، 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 نخوندم. نخوانم بخوانم. ما تورا گودین، دس بیگیرین از سر مو بره.